سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على تاوزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم تردي لأفنير حموس سنة 4 نحس بحمشاي مدرخ وقت الوعيلون أبزا مدرخ دمات قادم دي بيتنا 41 كيلومتر زرحقة وردري ما كايدوم نظام مدرخ اسبانياوي ايفان روميان وردرو بثلاث ساعات 5 دقائق شديش تخليتن بمزام عود حمشاي مدرخ توردي لأفنير كوينوم سويزرلانداوي يان كريستيانسن بشوعات تخليتات ديحرو كالاي كأتون كولو إيطالياوي فرانشيسكو بوستانو دما بعصر تخليتات ديحرو سالسايتر تحيزو آتيوم نيوسياي غانتا سنترال مونديال سايكليزم زوكر زلو إرتراوان تقادم تزحز ودرجة مسن عزب أخليلو أرفاين ب4 دقائق حدا خليتن ديحرو مبل 8 شامبيون إرترا عوض أمان دما ب6 دقائق 10 شوعات خليتن ديحرو مبل 9 ترتحيزوم باز مسر دنماركاوي سايمون دالبي ب14 ساعات 29 دقائق 10 تخلت كاليت نتور دي لافنير يمرحلهم فرنساوي ماتيس رونديل ب13 خليتات ديحرو يسعبهم سويزرلانداوي يان كريستيان ب36 خليتات ديحرو سالساي اخليلو عرفاينا ب14 دقائق ديحرو مبل 75 شامبيون إرترا عوض أمان دما ب22 دقائق 21 خليتن ديحرو مبل 110 تخلتن ترتحيزلهم بنتبي دنماركاوي أندرس فولداغر ب49 نتبي قداماي كوينو يمرحلهم كندا رايلي بيكريل ب45 نتبي سعبهم إيطالياوي فرانشيسكو بوساتو ب42 نتبي سالساي أخليلو عرفاين ب2 نتبي مبل 40 ترتحيزلهم اسبانياوي ايفان روميو ب10 نتبي أنبس عقب توردي لأفنير كوينو يمرحم لاكسمبرغاوي لويك بيتندورف ب9 نتبي كالاي مكسيكاوي إيسا ديل تورو ب6 نتبي سالساي ترتحيزلهم دنماركاوي سايمون دالبي بولس منسي توردي لأفنير كوينو يغصلالهم فرنساوي ماتيس رونديل ب13 كاليتات ديحرو كالاي سويزرلانداوي يان كريستيان ب36 كاليتات ديحرو سالساي ترتا كحزن كلهم أخليلو عرفاينا ب14 دقائق ديحرو مبل 30 شامبيون إرترا عوض أمان دما ب22 دقائق 21 كاليتات ديحرو مبل 48 ترتحيزلهم بغانتا اسبانيا مريحنت كا فرنسا تركيبا طليان ب39 كاليتات ديحرا تسعبا أوستريا ب1 دقيقة 3 كاليتات ديحرا سالساي ترتحيزلا سنترال مونديال سايكليزم دما ب16 دقيقة 49 كاليتات ديحرا مبل 23 ترتحيزلا تور دي لأفنير 25 نحاس بشار شاي مدرخو قصيلو خكايديوم ابزا مدرخ دما تقادمتي 65 كيلومتر زرحقه ورد كايديوم إذا خمزيلهم كله زور جرمن حموس بقدامي مدرخو قصير وعيلهم أبزا مدرخ دما تقادمتي 270 كيلومتر زرحقة ورد دريما كايدوم نظام مدرخ أبال غانتا كويك ستيب الجماوي إليان فان ويلدر نوردرو ب4 ساعات 10 شوعات دقائق 39 كاليتن بمزام عود قدامي مدرخ زور جرمن كوينوم أسترياوي أبال غانتا حبورات إمارات عرب فليكس جروبس تشارتر فرنساوي أبال غانتا إنيوس بابل سيفيكوفن مسعود مدرخ بتماثل ساعات كالاين سالساين كوينوم وردرو زازيموم أبال أمريكاوي كانتا ليدل تريك ناتنيل تسفاتيون ب10 تخليد ديحرو مبل 22 أبال جرمناوي كانتا بايك إير داويت يمان الماب تماثل جزية ديحرو مبل 33 ترتحيزواتيوم بس مسرت بيلجماوي إليان فان ويلدر ب4 ساعات 10 دقائق 56 كاليتن نزور جرمن كقلصو جميرلهم أسترياوي فيليكس جروبس تشارتر ب9 تخليتات ديحرو يسعبهم فرنساوي بافل سيفيكوف زما ب10 تخليتات ديحرو سالساي ترتحيزلهم ناتنال تسفاتيون ب3 خليتات ديحرو مبل 43 داويت يمان لما ب51 خليتات ديحرو مبل 47 ترتحيزلهم بنتبي إنجليزاوي إيتان فيرنون ب18 نتبي مريحنت وعاقب وصيوم بلجيماوي إليان فان ويلدر ب15 نتبي سعبهم أسترياوي فيليكس جروبس تشارتر ب10 نتبي سالساي ترتحيزلهم بلجيماوي هارم فان هاوكا ب6 نتبي أنبس عقب زور جرمن كوينو يمرحلهم جرمناوي جون فينسنت ب4 نتبي سعبهم نرويجاوي أندرياس جونسون ب3 نتبي سالساي ترتحيزلهم بلجيماوي إليان فان ويلدر بولسمان السي زور جرمن كوينو ممرح جميروم إيتان فيرنون ب10 خليتات ديحرو يسعبهم أمريكاوي كيفن فيرميركا ب21 خليتات ديحرو سالساي ترتا كحزن كلهم ناتنيل تسفاتيون ب3 خليتات ديحرو مبل 16 داويت يمان دما ب51 خليتات ديحرو مبل 18 ترتحيزلهم زور جرمن 25 حسب خلاي مدرخو كغصليوم ابزا مدرخ دما تقادمتي كنت بيتن 1.3 كيلومتر زرحقه ورد كايديوم
ኣብ ቻምፒዮን ኤርትራ ናይ ዝዓመት ንዓወት ኣማን ተኸቲሉ ካልኣይ ተርታ ድሕሪ መሓዙ ሚኒስትር ካዊት ጋንታ ቤኮዝ ናይ ምጽዋት ዕድል ዝረኸበ ጴጥሮስ መንግስት ምስ ጋንቱ ብምዃን ኣብቲ ዓርቢ 25 ናሓሰ ዝፍለም ዙርይ ጉይዶ ክሳተፍ ምዃኑ ክለቡ ኣፍሊጡ ኣላ ዙርይ ጉይዶ ናይ 2.2 መዐቀኒ ዘለዎ ዙር ኮይኑ ኣብ ዝፋለማይ ውድድሩ 323 ኪሎ ሜትር ንውሓት ዝሽፍን ኣብ 3 መድረኻት ተኸፋፊሉ ክሰላሰል እዩ ወዲ 21 ዓመት ጴጥሮስ መንግስት ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ናብ ቤኮዝ ካብ ጽምበር ንድሓር ኣብ ዝካየዶም ኩሎም ውድድራት ድሙቕ ዓወታት ኣብ ምምዝጋብ ከም ዝርከብ ይፍለጥ ናይ ቅድም ኣጥቃዓይ ክለባት ባርሴሎና ኣርሰናልን ማንቸስተር ዩናይትድን ቺሊያዊ ኣሌክሲስ ሳንቸዝ ብነጻ መስርሕ ምስግጋር ናብ ኢንተር ሚላን ተመሊሱ ክጻወት ተሰማሚዑ ኣርጀንቲናዊ ኣጥቃዓይ ኢንተር ሚላን ጆአኪም ኮሪያ ናብ ማርሴይ ኣቕኒዑ ብምህላው ኢንተር ሚላን ከም መተካእታ ኮሪያ ንሳንቸዝ ንሓፂር እዋን ናብ መስርዓ ክትመልሶ ምስ ትውድ 34 ዓመት ኣጥቃዓይ ተሰማሚዓ ሳንቸዝ ኣብ ኢንተር ሚላን ዝተዛዘመ ምዕራፍ ከም ዘለዎ ኣብ ዝሓለፈ እዋናት ክሕብር ምጽንሑ ዝፍለጥ እዩ ሳንቸዝ ቅድሚ ሓደ ዓመት ስፖርት ብሓበራዊ ምርድዳእ ካብ ኢንተር ሚላን ተፈላልዩ ናብ ማርሴይ ከም ዝጽምበረ ዝዝከር እዩ ኣብ ቦምበር ኢንተር ሚላን ፔፕ ሞራታ ኣብ ዝሓለፈ እዋናት ሳንቸዝ ናብታ ጋንታ ዝምለሰሉ ዕድል ከጣጣሓሉ ተወኪስዎ ከም ዝነበረ ሓቢሩ ምንባሩ ኣይርስዕን ኣብ ቅድሚ ምድላዋት ውድድራት ኣርሰናል ናይ ብርኪ መጉዳእቲ ዘጋጠሞ ብራዚላዊ ኣጥቃዒ ጋንታ ጋብርኤል ጄሱስ ምስ ቀዳሜት ጋንታ ኣርሰናል ናብ ልምምድ ብምምላሱ ንኣርቴታን ደገፍቲ ኣርሰናልን ዓቢ ባህታ ፈጢሮም ኣሰልጣኒ ኣርሰናል ሚካኤል ኣርቴታ ጄሱስ ንክንደይ ዝኣክል ግዜ ካብ ፀወታ ክርሕቕ ምዃኑ ዘቐምጦ ግዜ የለን በዚ መሰረት ድማ ምምላስ ጄሱስ ናብ ልምምድ ልዕሊ እቲ ትፅቢት ዝተገብረሉ ክብላ ማዕከና ዜና ስፖርት የጋውሕ ኣለዋ ንጄሱስ ሓዲግ ወጸንሕ ቦታ ክሽፍን ሓላፍነት ዝተረከበ ኤዲ ኒኪታ ዛጊት ኣብ ዘካየሮም ክልተ ናይ መኽፈቲ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ሓንቲ ሾቶን ሓንቲ ቀረብን ብምግባር ንመስመር መጥቃዕቲ ኣርሰናል ኣየጸመዎን ጄሱስ ክለብ ኣርሰናል ዝመጽእ ቀዳም ኣንጻር ፉልሃም ኣብ ዘለዋ ግጥም ናይ ምስላፍ ተኽእሎ ኣለዎ ድዩ የብሉን ዛጊት ዝተፈልጠ ነገር የለን ኣርሰናል ዝሓለፈ ዓመት ንዋንጫ ፕሪምየር ሊግ እንግሊዝ ንምዕታር ኣብ ትገብሮ ዝነበረት ቃልሲ ሓደ ካብ ወሰንቲ ተጻወታ ዝነበሮ ጄሱስ ኣብ 26 ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ 11 ሾቶ ከም ዘመዝገበ ኣይርስዕን ስፓኛዊ ናይ ማእከል ተኸላኻላይ ማንቸስተር ሲቲ ኤምሪክ ላፖርተ ናብ ስዑዳዊት ክለብ ኣልነስር ብዕሊ ተጸምቢሩ 23 ሚልዮን ፓውንድ ወፍሪ ዝተገብረሉ ዝሓለፈ ዓመት ምስ ማንቸስተር ሲቲ ብምዃን ስሉሳዊ ዓወት ዝተጎናጸፈ ላፖርተ ኣብ ኣልነስር ኣብ ጎኒ ክርስቲያኖ ሮናልዶ ናይ ምስላፍ ዕድል ረኺቡሎም ላፖርተ ኣብ ኢትሓድ ኣብ ጽንሓለን 5 ዓመታት 5 ዋንጫ ፕሪምየር ሊግ ምስ ዋንጫ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ምልዓሉ ዝፍለጥ እዩ ላፖርተ ንብቕዓት ኣካንጅን ናታን ኣከን ዝዳረግ ብቕዓት ከንጸባርቕ ብዘይምኽኣሉ ዝሓለፈ ዓመት ስፖርት ብፔፕ ጓርዲዮላ ተመራጺ ክኸውን ከም ዘይከኣለ ኣይርስዕን ብዘይካዚ ምምጻእ ጃስኮ ግቫርዲዮል ካብ ሌፕዚግ ንምውጻእ ላፖርተ ካብ ማንቸስተር ሲቲ ካብቶም ኣቀላጠፍቲ ነጥብታት ከም ዝነበሩ ይእመን ንኣሌክስ ቴለስ ማርሴሎ ብሮዞቪች ሴኮ ፎፎናን ኦታቪዮን ተኸቲሉ ሻድሻይ ፈራሚ ኣልነስር ናይ ዝክረምቲ ክኸውን ክኢሉ ዘሎ ላፖርተ ሓዳስ ክለቡ ዓርቢ ኣንጻር ኣልፋቲሕ ኣብ ተካይደ ግጥም ፋልማይ ፀወቱ ከካይ ትጽቢት ይግበረሎም ኣብ መወዳእታ ተወሳኺ ዜና ኣብ ምዕራብ ኬንያ ኣብ ዝርከብ መለማመዲ ኣትሌታት ብቕትለት ሩዋንዳዊ ወዲ 34 ዓመት ኣትሌት ሲራጂ ሩቢዮታ ዝተጠርጠሩ ክልተ ኬንያውያን ኣትሌታት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ሩዋንዳዊ ኣትሌት ሲራጂ ራቢዮታ ኣብ ዓዲ ጥልያን ዝገብሮ ውድድር ንምድላዊው ኣብታ ልምምድ ምችእቲ ዝኾነት ኣብ ምዕራብ ኬንያ ትርከብ ኢተን ዝተባሃለት ኬንያዊት ከተማ ኣብ ስሩዕ ልምምድ ተጸሚዱ ነይሩ ስድራ ሲራጂ ራቢዮታ ኬንያዊ ዓርኩ ምስ ኣፍቃሪቱ ቅድምታ ዝተቐትለላ መዓልቲ ናብ ገዞም ዓዲሞም ብምባል እቲ ቅትለት ትርጉም ዘይህብን ጎነፃዊ ተግባርን ከም ዝኾነ ሓቢሮም ስድራ ሲራጂ ፍትሒ ክረጋገጽ ብምጽዋዕ ሲራጂ ኣብ ጉያ ዝነበረቶ ህቦ ተጠቒሙ ኣብ ዝለዓለ ደረጃ ክበጽሕ ኣብ ጻዕሪ ነይሩ ኢሎም ፖሊስ ኬንያ ንቐትለት ሲራጂ ድሕሪ ምምርማር ቀንዲ ተጠርጠርቲ ዝበሎም ክልተ ኬንያውያን ዝኾነ ሓደ ኣትሌትን ሓንቲ ኣትሌትን ኣብ ቀይዲ ከም ዘእትዎም ገሊጹሎም ሓፍቲ ሲራጂ ራቢዮታ ዝኾነት ናስራ ቡሽምባ ንሞት ሓዋ ኣመልኪታ ኣብ ዝሃበቶ መግለጺ ቅድሚ ናብ ዓዲ ጥልያን ምኻዱ ጽባሕ ዓርቢ ናብ ኪጋሊ ናይ ምምጻእ መደብ ከም ዝነበሮ ሓቢራ ማዕከናት ዜና ኬንያ እቲ ኣብ ቀይዲ ኣትዩ ዘሎ ኬንያዊ ኣትሌት ኣብ መንጎ ኣፍቃሪቱን ኣብ መንጎ ሲራጂ ራቢዮታን ዝነበረ ጥቡቕ ርክብ የሕጉሶ ከም ዘይነበረ ይገልጽ ኣለዋ ሬሳ ሲራጂ ኣብ ምርመራ ኣብ ዘለወሉ ስድራ ቤቱ ሬሳ ወዶም ንምውሳድ ናብ ኢተን ጉጅለ ልኢኾም ኣለዉ ሲራጂ ራቢዮታ ንሃገሩ ሩዋንዳ ብምውካል ኣብ ኣፍሪቃን ኤውሮጳን ኣብ ሓይለ ውድድራት ዝተሳተፈ ኣትሌት እዩ ኣብ ሰነ ኣብ ኪጋሊ ኣብ ዝተኻየደ ዓለም ለኻዊ ማራቶን ሰላም ኪጋሊ መበል 13 ኮይኑ ውድድሩ ምዝዛም እውን ናይ ቀረባ ተዘክሮ እዩ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶና ኣብ ዝንፍጽም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም Cinema Samare, Samare,
كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوس دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرت عب سينما سمرت أطلوب زنكت شغلي وحاما وميدي دراما لا لا وزاتا سبورت فيلم